تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 138. در این برنامه فریدون حافظی، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی از دستگاه ماهور را اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.